کہ ہمے گپ جاری ءَ، پدا ما کایاں فکشن ءِ نیمگا، مرچی جدید فکشن کہ نویسگ بوگا انون زمانگا، نبشتہ کنگا انت۔ اے آزمانکیں نبشتہ بوگا انت۔ اے کہ یکے تجریدی، یکے علامتی، یکے بیانیہ، اے گشتر ہمدا چہ ہم درآیگا انت۔ بیا کہ ہمے کہ علامتی نام ءَ، کہ چیدگی نام ءَ، کہ آزمانک نویسگ بوگا یا تجریدی نام ءَ نویسگ بوگا، اے واقعی تجریدی و علامتی آزمانک ءَ یا نو بس انچو سرا برا روگ ءَ؟ ایشی ءَ را اگاں تو بلوچی حساب ءَ زیرے تو اے گپ ءِ مانا مشکلیں در بیت، بلے اے دگہ زبان ءَ تو زیرے۔ اچھا، تجریدی بیسک ءَ وت کسے پینٹنگ مصوری ءِ دبستان ءِ۔ تجریدی افسانہ ءِ بارہ ءَ باز مردمانی رائے نقادانی ایش کہ مکمل تجریدی آزمانک نوشتہ کنگ کستے نہ بی۔ ہاں۔ آئی نوشتہ کنگ کستے باز گران ایں۔ تو آئی توکا ضروری ایں کہ آئی اسٹرکچر کستے چو ساکت یا اسٹک کستے بہ بیت۔ تو مردماں تجربہ کنگ ءِ کستے کوشش کستے کتا۔ آ زمانگا مارا ہم شوق است کہ اے رنگی آزمانک ما نوشتہ کستے بکنیں۔ بلے سمبولک آزمانک نوشتہ کنگ کستے بیتا۔ سمبولک ءِ دو رنگ کستے بیتگا۔ یکے مئے کرا سمبولک ءَ را اے زرتگے کہ چندے وہد یا حالات انچیں کسے پیداک بیتگاں تو آ تچکا ڈائریکٹ گپ کت مکن ئے، گڑا سمبولک ءَ چہ آیانا مدد کستے زرتا کہ تئی آزمانک ءِ توکا گڑا مثلاً کئی افسانے سرا ما نوشتہ کستے کت۔ عدالت، تو عدالت ءِ دروازگ، حالانکہ ہاں، بیسک کافکا۔ کافکا ءِ بیسک ءَ اے قصہ، اے ٹرائل ءِ یک ٹکر ءِ تمثیل ءِ ادا آورتگے۔ نی عدالت ءَ کہ وہدے کہ تو کارے تو عدالت باقاعدہ کسی سمبولک ءِ۔ پرچہ کہ سمبولک یک تصور یک کشی کہ آ مئے مشاہدہ تجربہ ءِ کنسپٹ ءَ رد بکا۔ اچھا۔ اگر تنیگا ما اے سما کنیں کہ ما ایشرا اے رنگ ءَ دیستہ، اے رنگ، مثلاً یک عدالت پبلک کے واسطہ، یک عدالت مہلوک کے واسطہ۔ تو وہدے کہ ادا کہ آئی ءَ را پترگ ءِ کسے اجازت کہ وہدے کہ نیست، گڑا ادا ما کسے علامت سیمسر ءَ داخل۔ اصل علامت استعارہ چہ دیما شتگیں یک شکل ہے۔ ہاں۔ استعارہ توکا چار پنچ معنی با اور علامت ہمشی کہ تو آئی ءَ را باز برا تعین نہ کنے۔ بلے ای اردو زبان توکا باز برا علامت نام سر استعاراتی آزمانک نوشتہ کنگ کستیں بیتا۔ بس بر توکا اگر مارشل لا ءَ را کستیں، اگر تو سیاہیں شپ ءِ معنی آرگ بیتا، تو یک آمری ءَ را کستیں گراگ ءِ معنی آرگ بیتا، ای سمبولک کستیں نہ بیتگاں، ایشانا ما کسے سمبولک نہ گوشیں۔ بلوچی ءَ را 80، 89، 90، حنیف شریف، ناگمان، ناگمان ءَ خاص طور پر آئی ءِ کسی افسانہ ءِ کسی گوات، گوات ءِ توکا آئی ءَ را اے رنگی تجربہ کنگ ءِ کسی کوشش، حالانکہ گوات جہاں ہوا رہتی ہے، کرشن چندر ءِ ایک باز سکیں زیبائیں سمبولک کسی کہانی ہستی، عزیز پیشوکانی ایشی ٹرانسلیٹ بھی کتا، کاروان ءَ کسے چاپ بیتا۔ یا حنیف شریف یا ما اے مردم کسے اتکاں کہ اے رنگی چیز کسے بہ بی۔ بلے چونکہ ای سمبولک کے تجربہ کنگ ہم کسے باز آسان کسے نہیں۔ پرچہ کہ یہ بری آ شعور بہ بی کہ سمبولک آزمانک ما چون کس سمبولک آزمانک چون بی آیا آیت فارم عام بیانیہ، ہاں، بیانیہ توکا ہم سمبولک کسے بیت کت کا۔ مثلاً تچکا رہوکیں یک قصہ یے توکا اگر ٹریٹمنٹ انچو کستے بہ بی کہ ترا باز جاگہ کسے ابہام ءِ گنجائش کستے پیداک بی، یہ چیز وتی اصل، پرچہ کہ سمبولک ءِ توکا باز بر پیبل، پیرابل دوئینا تو کار گپت کت کنے۔ تمثیل ءَ ہم تو کسے کار گپت کت کنے۔ جانورانی صورت ءَ، کسے مرگانی صورت ءَ ہم باز جاگہ تو آئی را کار گپت کت کنے۔ تو اے رنگی چیز چوشیں نہیں۔ ہاں، محشر ءِ حوالہ ءَ غنی پرواز ءَ یک چیزے کسے داتگ ءَ، بلے محشر چونکہ یک انچیں قصہ ءِ کہ بلوچانی کرا پیسرا بیتا، ایشی را اولی سرا کسے منصور بلوچ ءَ کسے نبشتہ کسے کتا۔ ہاں۔ آ زمانہ کسے حاجی عبدالقیوم ءَ چاپ بیتا، بلکہ ما ہمے گاریں تاک کہ سلسلہ ءَ کہ وہ شروع کتگ تو ما اودا داتگ کسے نام اودا ایشی قیامت ہے۔ ہاں۔ ٹھیک ہے؟ تو اے رنگیں سوال مئے کرا اتکگ ات کہ اے اردو ءِ منت اتکگ ات کہ تجریدی آزمانک کہ تجریدی مئے کرانی ہمودا بیت کہ اودا باقاعدہ قصہ کسے نیست، اودا کریکٹر کسے ظاہر نہ ات، اودا باقاعدہ انشیا پردازی کسے بیگا ات، تو اے رنگی چیزاں ما تجرید گوشت کہ تجرید نہ ات۔ ہاں۔ انچو سمبولک حساب ءَ گڑا ما کستی پاکستانی ادب ءِ حساب ءِ مطابق گراگ و کانگی پلانی پلانی ایز اے استعارہ ءِ بدل زرتگیں زوراکانی ایدگہ معنی کسے زرتا، آ سمبولک کسے، آ سمبولک بالفرض اشیں کہ دنیا ءِ اولی انگریزی ادب ءِ کسے موبی ڈک ہرمن میلول ءِ کہ تو سکیں گرانیں ناولے کسے نہ، بلے بزاں کسے محنت لوٹی۔ ہاں۔ ایشی وانگا۔ تو آ کستے سمبولک اے، یا کہ تو ارتھ آف ڈارکنیس، آئی توکا ہم تو اے رنگانا کسے دیست کت کنے۔ مثلاً بیانیہ توکا ہم سمبولک باز گنجائش، قصہ تو باز سادہ ایں، چونکہ کافکا کستے عدالت دروازگ تو قصہ تچکے ایک دیہاتی کستے کئیت تو توکا پترگ لوٹی آ نئیلیت۔ ہاں۔ اس تو ہچ پیچیدہ۔ مئے کرا سمبولک رند اے کانسپٹ ات کہ چیزے کسے گران بہ بی، مبہم کستے بہ بی، نی کریکٹر بھی چو صاف کستے ظاہر مہ بی، جاگہ ہم چو صاف ظاہر مہ با۔ پدا گڑا ایشی یک خرابی اے بیت کہ زبان کسے چٹا شاعرانہ جوڑ بیت۔ یعنی پر تو نثری نظمے کستے نبشتہ کستے کنگا ہے۔ ہاں۔ کرگوش کارا، جی ہاں۔ یک کرگوش وت علامتے۔ جی ہاں۔ صحیح، کپوت وت علامتے۔ بلے ادا بیا کہ ادا بلے ہمیں علامت وتی معنی مٹ کنان باز وقت من گندگا۔ آؤ، ای بھی۔ پرچہ کہ بگندے کسے ایشی حرابی کسے مبی۔ تو باز برا تئی کرا کرگوش کسے آ معنی استعمال کسے نبی کہ زکی تی پورے۔ تو کسے چہ کشتا کرگوش۔ ہاں۔ کرگوش ءَ را تو دگہ معنی ءَ زیرے۔ مثل تو کاشف رضا ءِ کستیں کچوا ءَ کسے بزیر نہ۔ ہاں۔ کچوا ءِ تو حکایت روایت کسے دگری۔ ہاں۔ مثل چار درویش و ہاں، یک کچوا۔ کپیسے نا۔ ہاں۔ تو تئی کرا تو کپیس ءَ را یا کہ ایدگہ چیزے ءَ را کہ وہدے کہ زیرے سمبولک رنگا یا نوکیں استعاراتی رنگا، پرچہ لبز تو ہمائی۔ تو آ لبز ءَ را وت نوکیں استعاراتی و معنی شکل دے تو یہ خوبی بھی۔ اگاں ہما ڈول پیسرا چہ تئی تمثیل، تئی حکایتانی توکا ہستیں کہ ما ایشی ءَ را اے معنی ءَ زیریں کہ اشتر کستیں وپاداری ءِ نشانی ءَ، یا اشتر بیرگری ءِ نشانی ءَ۔ تو تئی کرا بلے اشتر کسے کہیں اشتر اے نہیں۔ ہاں۔ پرچہ کہ اناگہ انی کہ مرچی کچک بھی وفاداری کستیں، باز مردم گوشے کچک بھی وفادار اے رنگی جانورے۔ ہاں۔ نہیں۔ تو کچک کے پشت دگہ کائناتی پیش دارگ ہے۔ ہاں۔ تو شے یعنی کچک کو اے رنگی وفاداری جانوری ہوتی، خدا بند چو کس نے، تو شے منی کرے کچک کے نہیں۔ یہ آزمان کے اسٹرکچر تو کسے بچارے تو باقاعدہ ایشی توکا کسے کچک کسے دگہ ایک دنیا ہے، دگہ موسم ہے۔ ہاں۔ یا نفس ہے، یا روح معنی ہے کسے چیزی ہے، یا بدی معنی زیری، بلکہ تو کچک کرن ایکی معنی بزیری۔ یہ تئی جندے دست ہے نا کہ تئی تجربہ، تئی مشاہدہ را کسے چی اتکا، یا تو تی قدیم ترین کوانیں قصہاں چی ایشرا کہ کشے نوکیں معنی را چون کستے کارے۔ مرچی زکی و آسن سول کستیں باقاعدہ لاچاریں مردمے۔ بلے منی افسانے توکا آسن سول کسے چک کے سلسلہ لاچار نہ۔ اتی چکا چہ وتی وجود گیشتر دوست بی۔ ہاں۔ خودک زیر پا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ یہ دیدگاں چہ ساہ دوست تریں۔ ہاں۔ تو اگاں ادا کستے ایشی معنویت ترا کستے بیائے آسن سولے کہ آئی واسطے ایک پریشانی چہ زیادہ چک نہ بوگ کستے، بیگا چہ نہ بوگ شتریں کہ منی وجود کسے ہلاسی۔ تو اے وڑی چیز کسے کت کنے کہ زکیں بازیں چیزانا کسے تو نوکیں معنی استعمال کنگ ضروری ہیں۔ زکیں بازیں لبزانا یا کہ بازیں تئی کرا، تئی استعارہ آنا تو ہما رنگا گا استعمال کستے بکنے گڑا تو کمال کنگا نہ۔ کمال تو ہمائی کسے کنگے کہ زکیں پورے ربیت آرا کسے ٹرن بدے۔ ہاں۔ تو آئی توکا نوکیں معنی کستے آرگی کوشش بکن۔ ہمیں کار وت انتظار حسین جند چک کدا کسے۔ ہاں، کتگ۔ مثلاً آئی میں نر ناری طرح مثال دے گا۔ او بیتال پچیسی آ چہ کستے آئی زرتا نا۔ آئی کسے ہپت کسے ہیں، گونڈوکی انچکی کتابی کسے ہستے۔ ہاں۔ تو آئی اچ کسے زرتا و اے زمانہ کا کسے وتی معنی آرا کشگ کسے کوشش کسے کتا۔ وہدے کہ زامات اور کسے وسر کے دوینانی باڈی آرا چیزاں آزیں کہ یک جا کنگ کسے بھی شپا جنک کسے تو مرد ہوں واپسی بغلا کنتے دست ہما بھی منی مرد دست نہ۔ ہاں۔ یہ کسے منی برات دست۔ برات دست۔ ٹھیک ہے؟ تو مطلب مانے کہ چیز زکیں کارمرد بوتگیں چیز انچو بیتگ کہ نیا ایک ماورہ جوڑ بیتا۔ ہاں۔ وہدے کہ ماورہ جوڑ بی گڑا آئی ہر کس زا۔ تو اے ترارا پدا ایرے استعارہ کنگے واسطہ گڑا ہنرکاری مردمی لوٹی۔ ہاں۔ کہ ہمائی تو کہ مثلاً تو کہ ماتے کہ ماورہ کسے گوشے گڑا آئی تو یک معنی۔ ہاں۔ آ فکس ہے تئی کرا۔ چم سرے بانا آیا۔ ہاں۔ مثلاً حیران بہ گے گپے۔ حیران بہ۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تو بلے چم سرے بانا اگر تئی کرا یک جاگے کسے بہ ہوتی آ معنویت تے ہلاس بکن، دیگه معنویت کسے بیاری تے۔ پرچہ مگو نوکیں رائٹر ادیب چنائی نوک نوشتہ کنگی۔ آ یار ہما کسے گوشگی آ کسارا نوشتہ کسے نہ کتا۔ تو مثال طور پر شاہ مرید و ہانی اے قصہ مرچی بھی نوکیں زمانگ ء نوشتہ بکن۔ ہاں۔ یونیورسٹی شاہ مرید کسے وانگ ء، ہاں۔ ہانی بھی یونیورسٹی وانگ ء، ہاں۔ یا کیا سدو تو مرچی بھی بیار۔ بلے کسے کلانچ و بیلہ کسے نشتگاں، پاہو نشتگاں، بلے تو نوکیں زمانگ ء بیار۔ اے وڑیں تجربہ باز بیت اشن سرا ناول کسے نوشتہ کسے کنے تو مرچی۔ اچھا، کیا سدو قصہ بھی مرچی تو کسے نوشتہ کت کت کنے۔ ہاں۔ پرچہ کہ تو ماڈرن نوکیں نظم توکا ہم تو ایشی نبشتہ کت، نبشتہ کت، ہاں۔ کسے کنے اے تئی کرے۔ اچھا، اے بھی زکی بھی کریکٹر بیتگ، ایشی سر شعر نبشتہ کنگ بیتا۔ ہاں۔ ڈراماٹک شاعری کنگ بیتا۔ اے تو مئے کر، اچھا، آئے نا اے تجربہ کسے کتا، ما کنگا نے۔ مئے پیرین اے تجربہ کسے کتا، یکی شعر تو بچار سئے چار رندا کہ ہستے تو آ نہ کی ہست دوئے شعر۔ ہاں۔ دگہ جاگہے کسے دگہ رنگی ہے۔ یا بالاچ شعر آ نیمگ دگہ رنگی ہے، اے نیمگ کسے دگہ۔ دگہ رنگی۔ زنی اے دو جتائیں کسے شاعرانہ، شاعرانہ گوشگے کسے۔ جہد کسے کتا۔ ہاں۔ اے ماڈرن زمانگ ء اے تجربہ عربی ما کسے کت کت کنے۔ ہاں، یک چیزے باز کسے یوز بیتا، کارمرد کسے بیتا، اے وتی معنی ہلاس کتا، و آئی پدا دوبارہ کسے کارمرد کسے کنگ۔ ہاں۔ ہما وہدی کسے وش کہ آئی تو نوکیں معنویت یا معنی پیداک پیدا بکنے۔ ما فکشن سرا گپ ء اتیں، نقد سرا گپ ء اتیں۔ بیا کہ بلوچ ہمے کہ مرچی دور ء سرے انچو وانگ ء پد، اے کہ لٹریچر نویسگ بوتا، ایشی وانگ ء پد، و مرچی دور ء بلوچ ء ہما کہ ادبی رویہ ایں، آ ادبی پرچہ نہ بیگ ء؟ تو گندے ڈاہ کنگ ء ایں، ڈاہ ایں، شور شراب ایں، ہر وقت تو گندے کہ یکے دومی گوما زہری، زہری و ہست مردمانی درمیان ء بم، بلے ادبی رویہ ء نہ گندگ بوگ ء سبب چی؟ نہ، منی ہیال ء یک، اے گپ یک چوشیں کہ ادب ء دنیا ء توکا چست و ایر بازیں باں، بلے یک مہر، یک دوستی، یک مردمانی گوما کہ استیں بی، آ مردمگری ء حساب ء تو آ بایدیں برجاہ بہ بی۔ تو منی سرا نبشتہ کنے، من تئی سرا نبشتہ کسے کنے، ایش توکا بایدیں اے کسے مہ بی کہ ما چندن ء گندگ ء روادار کہ استیں مہ باں۔ یا چندن بگوشی داد منی دیما کہ استیں مہ کپیت۔ اے کسانیں دنیا ء، کسانیں مردم ء، اے وڑیں چیز باں، ایش واسطہ ناراض، دلگران، ہاں، اے دورا چہ ما گیشتر امید داراں، بچہ اے دورا تئی کہ استیں لکھوکیں مردم وانگ ء آیاں۔ چیزانا ہما تچکا ہما زبان تہا کہ استیں وانگ ء آیاں۔ تو نبشتہ کسے کنگ ء آیاں یا یونیورسٹی ء دانشگاہ کسے وانگ ء آیاں، چیزا را گیشتر پوہ بوگ ء آیاں، سرپد کستیں بوگ ء آیاں۔ بلے چونکہ عمر ء یک گپے کسے ہستے، و دومی ایشی کہ اصلا چہ یک جنگ، یک انچیں چیزے کہ مئے توکا ہستیں۔ اے جنگ پیسرا بیتگاں، بلے سوشل میڈیا کسے یک انچیں دنیا ہے نا، ہاں۔ وہدے کہ سلاح و ہتھیار کول یک مردمی کہ سک باز بھی مردم ظاہر ہے جنگ کہ استیں ہاں۔ کنتے۔ اور سوشل میڈیا یک انچیں دنیا ہے کہ ادا جنگ کہ استیں باز بیتے۔ ایش توکا بلے ایشی کہ وانندہ پامیدہ مردم چہ ما اے امید کہ استیں دارن کہ آ جنگ بکن، نوشتہ کنگ ء حساب ء جنگ بکن۔ تو کسی رائٹنگ ء حوالہ کہ استیں جنگ کہ استیں بکن۔ بلے اخلاقی و مردمگری حساب ء پدا کہ تو بلوچ گوشے کسی ء تو ماتی گواری زاہ کہ استیں نہ دیے۔ تو آئی ء چو کسے بے شرپ نہ کنے نا، پرچہ کہ تو یکے مردمے یک جاگہ نشتگے، یک جاگہ کسے پاد کسے کائے۔ تو من یعنی اختلاف دارگ کسے خرابیں کسے چیزے نہ۔ و ہمیشی چہ بگندے کسے ادب کمی کسے ردوم بگے۔ بلے اسے وشا اژدری ہیں کہ ما کمی وانندہ ہوں کسے بہ باں۔ ہاں۔ تو ما ایوکا جاک کستے مکناں، کل جی آر ملا اشتا کہ جاک سرا، جاک جنگ جاہلی ہے۔ و جنگ عقل و دل ہے، مئے گو تئی جنگ نہیں۔ چنائی ما تو یک بنیادی یک کار کہ زبان ہے، ادب ہے۔ ما شما درا کسے ہمائی واسطہ، ہمائی سمبھائینگے و آئی را دیما برگے کسے کارا کستے کنگا ہیں۔ تو بایدے مئے جنگ کستے چو زانشی کسے فکری اور کستے علمی کستے بہ بیتے۔ آ ذاتی کستے مہ بیتے۔ ہاں۔ آ سوشل میڈیا انچیں دنیا ہے کہ اود توکا ادیب و شاعراں چہ ابید باز انچیں مردم بھی گون انت کہ آیاں نبشتہ کنگ ء گوما، ادب ء گوما کار نے۔ ہاں۔ سے پچا انچیں مردم برے برے کہ شاعری لکھی، وشی شاعر سک باز گران ہے، ما ایشرا ونت کت نہ کنیں۔ اے آزمانک باز کسے گران ہے، ما ایشرا ونت کت۔ دگہ کالج جاوید شکت مردم ہست، ریڈر انت تو کسے اوشی ما بہت کی کتاب بوانا ہے، کنجر پانی میں ما ایشرا کسے بوانا یا سرپد کسے بہ باں۔ پرچا آئی سرپد بیگ واسطہ بھی ترا ہمیشو سرپدی کسے لوٹی کہ آخر اے مردکا اے ناول کوام پوئٹکس بنیاد، کوام اسٹرکچر بنیاد نوشتہ کسے کتگاں، چچو کلاسک سلسلہ را کسے رد کتا اور اے گپ دیما کسے آورتگاں۔ اگر اے تربیت کسے نہ بی تو کالج جاوید اے گپے منا وش دوست بیتے، ہمشی کہ میلان کنیرا اگر تو مضامین کہ وہدے کہ نوشتہ کا نوان ہے تو آئی فکشن سرپد بیت کت نہ کنے۔ حالانکہ باز برے چو بی شرگدار ء وتی ساچشت اور تنقید ء توکا کسے باز تپاوت بی، تنقید آ وت دگہ رنگے کسے لکھی او ساچشت کسے ہاں دگہ رنگے دیما کسے کاری۔ چو باز برے کسے وڑیں تضادات، ایلیٹ ء سلسلہ کسے باز مردمانی جالبی ء کسے لکھتا کہ آئی نقد دگہ چیزے و آئی شاعری کسے دگہ چیزے۔ خیر۔ نی، ہاں، مردم کہ وہدے وانندہ بی سرپد کسے بیت، تو آئی توکا برداشت لازم کسے پیداک بیت۔ بلے چونکہ انسان ء پدا مئے مخلوق ء مئے دنیا ء، مئے دنیا ءِ توکا پریشانی بھی ہستیں۔ بس مرچیگیں دنیا ءَ چاگردی رسانکدراں ما چاریں، باز رنگ ءِ، باز تب ءِ، باز فکر ءِ مردم کہ استیں ہستاں۔ تو سر پر چست و ایر و کٹ کٹ اے رنگیں ہم چیز کہ استیں بنتیں، بلے پہمیدہ مردم بایدیں کہ استیں ایشاں ہاں مانا آ چیز ءَ مزیری۔ ہاں، چو بھی برے برے کہ ترا اے گپ توری کہ یک مردمے شاعر ءِ سرا گپ جنگ ءَ و نزان شاعر چی یے۔ ہاں۔ یک مردمے آزاد لچہ ءِ سرا ہم کسے کمنٹس کہ استیں کاں بلے نزان کہ استیں چی یے۔ یک مردمے آزمانک ءِ سرا کسے گپ جنگ ءَ بلے نزان کسے بیچارہ آزمانک چی۔ ادا تو کمو کہ ترا تکلیف بی کہ بایدیں مردم آ چیزانا بزاناں و آنی سرا گپ جنے تو کسارا نہ توری۔ ہاں۔ تو سرپد تو یک مردمے روچے کہ بابا اے چیز کسے ایشرا چوک کسے بیگ لوٹے تو نبشتانکے کسے لکھتا۔ مشن یار چندن اے کستے، آ دورا بندہ ما تر کال کن، مشن چندن اے اولی ناول کستے، اے نہیں مرد ہے، اولی ناول اے مرد ہے، ایشیں، ایشرا کسے ایڈٹ پہ کا۔ ہاں۔ ٹھیک ہے۔ تو شور جگہ جیگ کستے ادب دنیا زکا بیتگا، مرچی ہوں بیگا دیمترا ہوں کستے با۔ بلے اے دورا چہ کسے ما باز پر امیت ہاں۔ نوکیں پدریچ مردم کسے کار کسے کنگا اور وانندہ ہاں، و تو وتی لبزانک ءِ ہمراہی، ہاں، وتی لبزانک ءَ ہم بواناں، وتی مردماں زکیناں سرپد کستیں بباں۔ تو کم سے کم اے بزاں نعمت اللہ گچکی کسے کہیں، صورت خان مری کسے کہیں، قریب دشتی کستیں کہیں، اے مردماں بزاناں۔ و دنیا ءِ ایدگہ زبان و ادباناں ہم کسے بواناں و ہرچی کہ پہ وتی فکر و خیال ءَ کسے گچین کناں زیراں، آیانی گوما سفر بکناں، دیما کستیں برواں۔ اے دور ما سرپد باں کہ چشیں دورے نہیں کہ مردمے بے امیت کستیں بہ بیتیں۔ بلکیں بلوچی ہر دومی سیمی دورا ما چو گندگا، ہاں، تاک رسالہ انی دور نہ۔ رسالہ تاک نی آ حسابا پش کستیں نہ کپتگا۔ ہاں۔ ہاں، کسی بلوٹی یوڑی کار سے کار کت کت کن، پرچہ رسالہ کستیں نوک، پرچہ یک گپ پیشے کہ انیگیں زمانگے گیشتر ہما مردم دیما آئیگا کہ آ چہ رسالہانی تربیت نہ بیتا۔ ہاں۔ پیسر مردم یا نبشتانکے چیزے دیم the, افسانے دیم the. شونکار بھی مئے کرا چندیں مردماں چہ کسے ابید کہ آ پامیدہ بیتگا، اوں شونکار مئے کرا شریں نہ بیتا۔ تو ہر چیز کسے داتا آئے نہ کسے چاپ کسے، کسے کتا۔ نی ایشی واسطہ کم کم مردم را زانتکار بوگ لوٹی، چیزانی بارے زانگ کسے لوٹی، نی ما ایشان سر گپ جت و کت کسے کنے گڑا سنجیدگی کئے۔ اگر زانت نہ بی پدا چیزاں نہ زانے تو گڑا جنگا چہ ابید دگہ ہچی نہ بیت۔ سر، ما چونکہ نقد سرا گپ جا، بلوچی فکشن سرا گپ جا، بلوچی رویہ، بلوچانی رویہ سرا گپ جا، یہ سرجیں چیزاں سرا کہ ما کہ گپ و تران کو کہ مئے یک جیسا ہما کہ مراگش مول مراد یا۔ جو۔ بلے یک گپے ادا کہتے کہ بلوچ انو کہ گدار نبیسگے، کہ باز مردم گدار نبیسگے، یہ گدار چون آ، ایشانی لفظانکی بستار چنچو ارزشمند ایں؟ بچار یک گپے ایشی کہ مئے کرا نی چنچو گدار نویساں۔ مثلاً تو یک انچیں مردمے درکشی، ما گدارے نوشتہ کتہ، دراجیں قصہ گوشی، ما گدارے نوشتہ کتہ۔ تو بلکل دراجیں آزمانکے کسے نوشتہ کتہ، تو شما کسے گدارے نوشتہ کسے کتہ۔ مطلب مانے کسے کہ تو گدارکے یا ناولٹے نوشتہ کتہ، بھی ما چاریں کسے بھی کسے ایک آزمانکے۔ ہاں۔ آ گدارکے کسے نہیں۔ تو مطلب مانے ایشی گوشگے کہ مئے کرا نی سال توکا کسے اتکا چنچو کسے گدار۔ تو اسلم دوستین ءِ کسے گدار کسے اتکگا یا تو مولا بخش رئیسی اتکگا۔ مولا بخش رئیسی کسے اتکگا، او ما کسے ونتگا۔ تو انگا وہد لوٹی بلوچی ءَ را مردم شریں نبشتہ کنگ۔ اسلم ءِ گورا یک کوالٹی آ کہ آ منا دوست بھی آئی ءِ زبان ہے۔ ہاں۔ لیکن ناول نویس، گدار نویس اگر کسی زبان کسی نہ زانت تو آ ناول نوشتہ کت نہ کن۔ منیر بادینی باز مزنیں گدار نویسے، ما ایرا زاناں۔ ہاں۔ بلے آ دو چیز ءَ چہ کسے آزاد نہ۔ یکے کسے فلسفہ وجودیت ءَ چہ آزاد نہ بی۔ ہاں۔ چوشیں سارتر ذہنی ربیت ہے کہ سارتر و کامیو ءِ عیب کہ مردم کہ گوشاں ناول تو کشی کہ آیاں وتی فلسفہ ءَ ڈیفائن کنگ ءَ ہمے تو جہد کتگ۔ منیر بادینی یکے ہمودا کہ دومی زبان ءِ نیمگ ءَ دلگوشی نہ دات۔ اسلم کسے زبان ءِ نیمگ ءَ کسے باز دلگوشی دات۔ ہاں۔ غنی پرواز ءِ کسے نی اتکگ، سوانح ءِ کسے ناول نی اتکگ۔ تو انگت تئی کرا تو ہمے حساب ءَ کسے ناول بئے تو گپ بجنے کہ تو زانت کت مکنے کہ کئی چچو ناول اتکگ۔ ہاں۔ تو تئی کرا نوکی بندات بیتا۔ تئی کرا مردم اے نیمگا نیایگ، اے نیمگا ترسگا، پر ترسگ نیایگ مطلب معنی چی کہ ناول ءِ بارہ مئے کرا علم نیست کہ ناول چی۔ ہاں۔ قصہ و کسے اوں نبشتہ کن، لیٹر صورت ءَ کسے نبشتہ کسے کن، دو تاک دیما ہم قصہ نبشتہ کسے کن۔ تو پدا بھی ما چاریں کہ باز برا کسے، ہاں، افسانہ یک دو کتاب کسے اتکگاں، یک دو شریں لکھوکانی افسانہ منی دیما کسے کپتے تا، بلے گدار ءِ حساب ءَ تنیگا کسے ما دلجم کسے نیاں کہ اے وڑیں یک کسے سلسلہ جوڑ بہ بی کہ ما گپ بجناں کہ بلوچی، ہاں، منیر بادینی ءَ باز نوشتہ کسے کتہ۔ تو گنی پرواز ءَ کسے چندے گدار کسے نوشتہ کسے کتہ، آ ڈالچار کنگ نہ باں۔ بلے بزاں کہ اے دوران ءَ کسے من لوٹاں کہ گدار چو سادہ و تچک کسے مہ بیت۔ کلگی یک بچکے، جنکے، عشقے، مہرے، محبتے تک آسرے یا خودکشی ءَ گوں۔ زندگی نی باز بدل بیتا، گدار باز دیما شتا۔ و مئے مردم وانوکان دیما ہما کتاب ہم علم ہستا۔ تو آنی واسطہ ابری تیار بکنہ، نی اے کسے میدانا بیایانا۔ مثلاً مئے کرا پیسرا چی بیتگا؟ پیسرا ایشی کہ یک کرا دراجیں آزمانکے نبشتہ کو، مردم کو کہ تو گدارے ایشی بکن۔ ہاں۔ تو بیچارگا نزانت کہ گدار ءِ معنی ایوکا دراج کش بوگ نہ، یا کہ لوک بوگ کستیں آئی آزمانک کستیں نہ۔ ہاں۔ آ وت توکا وتی اندر یک وجودے، یک اسٹرکچرے جتا داری کہ آئی بنیادا ما یک ناول ٹوشیں، یک کرا ما ناول گوشیں۔ تو دیمترا کسے ما سرپد کسے بئیں کہ مردم وانگا، نوشتہ کنگا اور مدان مدان، پرچہ کہ اے اولی، اے دومی چیزے چاپ بیگا چہ پد تو راہ جوڑ نہ کنے، تو مزنیں بہرے چیز دیما کسے تیگا نئیتے۔ ہاں۔ نی گڑا شر و ہراب ایک سوالے کہ واقعی اے چیزے جاگہ ایشیں، وا چیزے جاگہ کسے آئیں۔ اچھا۔ بس اچھا کہ بس گپ بوگا نہیں۔ مطلب شن گپ بوگ مطلب معنی چہ تکر دو آنا۔ تئی کرا یکی وہ کسے مردم ترسیں، کاؤ پیتی ادب توکا۔ تو نوشتہ نہ کنے، من نوشتہ بکنے چندن زار گے۔ ہاں۔ چندن نوشتہ بکن من زار گرا۔ یک ترسی وہ یہی ہستے۔ ہاں۔ اور دومی ایشی کہ دیکھنے مردم شیر وانگا ہیں، وانگا نہیں۔ اگر وانگا ہیں تو ہمیں تہارے بارے آئی کرے علم آ یا نہیں استے۔ ہاں۔ تو ایشی بارے رائے نہ دا، بل تو دو جملہ فیس بک کا کسے بلکھ نا، تو وہ اپسا کڑا کسے وارتا ہے تو دنیا تیسرا پھر ریچی۔ ہاں۔ ہمیں آئی رے دوست بھی۔ ہاں، تو شے یار بھی ادیبی نوشتہ کاری یہ بھی کسے آئے گے کہ اپسا کڑا کسے وارتا کہ مانا چاہیے۔ تو شے یار تو ایک شعری یار عطا شاد کا چون سرپد بھائی؟ شیرگا شیر کتا، بینگا نوکاپ کتا۔ تو وہدے کہ نثری جملہ یہ را کسے سرپد بیگانے۔ ہاں۔ پرچہ ناول سرا، افسانے سرا نوشتہ کنگے واسطہ اجدری ہے کہ دیکھ رہے ناول افسانے بارے علم بھی۔ ہاں۔ لیکن وہدے کہ علم نہیں تو اس طرح گپ جت کت نہ کرے۔ زیادہ زیادہ یہ تو کسے کنے ہوٹلی جاگے تو شے باز زبردست ہے۔ سک باز وش ہے۔ سک باز مزہ دات کہ یا زیادہ تننگا بلوچی آرا ما ہر وقت یہ سرپد کستے بام کہ تو آ میچوریں ریڈر کستے ناول افسانے پیداک نہ کتا کہ آ زندگی ءَ یا مابعد الطبیعاتی نقطہ ءَ وجودیاتی حساب ءَ بچاری، آ تننگہ ایشی را پسند کن کہ اشتوکا عشق و رومانس چچکیں۔ ہاں۔ یا جنسیات اشتوکا۔ آ بھی عشق و رومانس و جنسیات ہم چو کپتگیں رنگی ہیں۔ چو میلان کنیرا رنگ، میلان کنیرا گوشی کہ جنسیات واحد یک شعوری کہ دو مردم یکجا بوگا، یک دومی مردم سما بھی۔ ہاں۔ تئی کرا وہ ایشیں کہ ادا چیزی کو تو پشت ماندہ کستے شتے نا، یہ تصور بیائیں، یہ خیال کستے بیائیں، تئی کرا مدن مدن تو آرام آرام۔ پرچہ کہ ہاں، بلوچی وہ یک حدی تاکہ تئی نزدیکیں زبانان گوما دیم پہ دیم نہ کنا کہ بلوچی وتی مزاج، بلوچی وتی طبیعت ہے، وتی بزگی آگو کسے آ دیما جنزانیں مردم نی۔ تئی کرا زکی مردم ایشیں کہ کسی کرا وہد است تو یہ کاری کو۔ تئی کرا مردم کتابوں ہما وہدی ونت کسی وہد بیتا ہے نکرا۔ ہاں۔ نی یکی وہ موبائل و مرچگیں سوشل میڈیا دنیا تو کا ہمیں ٹائم کے کمو کے سرت کے تو کتاب ونت ہاں ہم پو۔ ہاں، تو لوگا جاگے رسے یا کہ سوب سر چم پچ کسے با مردم تیسرا کتاب ایر بیت تو شنو وانے۔ بس کتاب وانگ بھی سئے ذات ہیں، کتاب وانوک بھی سئے چار ذات چہ گیش ہیں۔ یک کہ تو یہ اترا وانی تھی کہ تکرے علم کہ تو دو مردم ڈائلاگ کن۔ ہاں۔ یک کہ تو وتی کرا یک بے تواری کستیں ہستیں، ایرا مانا کنگے جہد ہاں، کستیں کنے۔ ٹھیک ہے۔ تو باز کرے باز ایشیں کہ ایک وہد بیتا و کمو کہ تو ٹھیک ہے، ماتاک بلوچی چارتگی، بچندن تی ما آزمانا کسے انتا یار دتے کسے پلان نوشتہ کنتا منا دوست کسے بیتا۔ تو دوست بیگا چہ یکی دومی ہمیں گپ کہ ما اگر چیزی سرا گپ کسے بجنن تو یک ناراضی دیمپان بیتے۔ اے ترسا ہوں باز مردم نبشتہ۔ اگاں زانن تو چرے بھئی اے ناول تو کہ اے عیب ہے۔ ہاں۔ آ نبشتہ نہ کن، آشی یار مردم زار با۔ حالانکہ باید نہیں، اگر تئی معاشرہ دا میچور کسی بھی، مطلب کہ ادیب آرا وانوک و دوست بھی، وانوک توصیف دوست بھی، بلے آ انتظار ہیں کہ شرگدار کدی منی کتاب سرا نبشتہ ہاں، بکن۔ بکن۔ پرچہ کہ ہاں چیزا چو باز جولانکا چاری۔ تو آ ہما نقطہانی بارہ ءَ کسے ہم گپ کسے جنت کہ رائٹر ادیب ءِ خیال ءَ کدی نیاتکگاں کہ ما اے ڈولیں کار اداں کستیں کتا۔ نی تئی ادب ءَ برے برے مثلاً تو فیس بک ءَ اداں چارے، ہما مردم بھی افسانہ ناولانی سرا کستیں گپ جن کہ تو اے کمبوکے گوش ءَ کسے گوشی کہ تو افسانے بارے زانے چو گوشی کہ اناں۔ تئی وہ دوستی بھی تو مشکوک ہے۔ ہاں۔ مطلب مانا ایشے کہ یکے ہمے ترس در بہ کہ ما مردم ءَ را اجازت بدیں کہ یکے دومی مردم ءِ سرا گپ بجن، تو امکان ہستے کہ مردم یکے دومی تئی من سرا نبشتہ بکناں۔ ہاں۔ ناول و آزمانک ءِ سرا نبشتہ کستیں بکناں، او تو نارضا ہونا دے۔ وانندہ مردم نارضا نہ۔ پرچہ تو چنیں آرٹ ءِ سرا نبشتہ کنے، مردم جند ءِ سرا کستیں نبشتہ نہ۔ اودا تئی اسلوب بھی شائستہ بھی۔ تو اینو شے یار پلانی کسے ہوتا رہا۔ بلے سلطان راہی کسے سرپد بھی آ ایشیں، آکو پریں۔ ہاں۔ اے اندازوں بھی اودا تئی نہ بھی۔ ہاں۔ یک وانندہ مردم بھی کہ دومی مردم دوست بھی آ دلا کسے نہ یاری کہ تو اے نقطانی بارہ منا را کستے مشتا۔ تو مدن مدن کہ مردم وانندہ بھی، زانتکار بھی، تو تئی کرا ہم بہتری کستے آیاں کنت۔ کنت۔ گلیں چاروکاں کہ ما گوں اے آر داد ءَ لبزانک ءِ بابت ءَ گپ ءُ تران کو، نقد ءِ باروا گپ ءُ تران کو، بلوچ ءِ نوکیں فکشن کجا سریں، چونیں، بلوچ ءِ نقد یا بلوچ ءِ کرا نقد پرچا نہ بیگا یا بلوچ ءِ نقد چون بوتا، مرچی چونیں، اے درگت ءَ گپ ءُ تران بو۔ دگہ رندے پدا گوں واجہ اے آر داد ءَ گوں ما نند ءُ نیاد بی، پدا ما مراگش ءَ سمبہینیں۔ او من چندن ساچ ءَ رضا بدیے، اللہ ءِ باہوٹ ءَ۔ بلوچی plate form YouTube channel.